کیچ کی اہمیت حامل بلیدہ تربت شاہراہ کا افتتاح کر دیا گیا۔ شاہراہ کو شہید ایوب بلیدی کے نام سے منسوب کر دیا گیا۔ افتتاح صوبائی وزیر میر ظہور احمد بلیدی نے کیا۔ افتتاحی تقریب میں سابق صوبائی وزراء، اہم شخصیات کے علاوہ علاقائی معتبرین و معززین شریک تھے۔ اس سلسلے میں بلیدہ سراب ڈن میں ایک عظیم الشان عوامی جلسہ منعقد ہوا، جس سے صوبائی وزیر منصوبہ بندی و ترقیات میر ظہور احمد بلیدی نے خطاب کیا اور کہا۔ مردمانی سیاسی و علمی شعور ہمینچو ودتا کہ آ انچو کہ چمن پیسر سید احسان شاہ صاحب و دگہ واجہاں گپ جت کہ آ نوں فرق و درکا سرپد بوگا آں، آ جو استے رویہ سرپد بوگا آں، آ ہما رویہ و ہما مخلوق ء گوما اوشتاں کہ آ زاناں کہ اے مردم جو استیں گوما ہبراں اوں یکیں حسابا آں و قول و فعل آہانی یک انت۔ آ ادا دگہ ہبرے نہ کننت و دومی جاگہ ء روانت دگہ گپے نہ جننت۔ و آسری سیاست ہمائی انت۔ آ اے گپا نہ جننت کہ مارا اوٹ نہ لوٹی، مارا خون لوٹی۔ مرچی آہاں کہ اے گپ جتا تو آہانی حالا بگند، شپ جاہ و روچ جاہ آں، کس نہ زان کجا آں۔ منی واجہ، انچو کہ ما پیسرا گو اے ترقی ہما ترقیاتی عمل ء یک بنیادے، ترقیاتی عمل دیما رو۔ ما ادا صرف اے روڈ منظور نہ کنائینتا، بلکہ اے پورے حلقہ ء واسطہ یک پورے ترقیاتی پیکجے داتگ۔ آئی توکا اسکول بہ بہ شر، اسپتال بہ بہ شر، سڑکانی کشادہ بہ بہ شر، ڈیم ء پروجیکٹ بہ بہ شر، سولرائزیشن پروجیکٹ بہ بہ شر، اسپورٹس کمپلیکس بہ بہ شر، و ایشی ء چہ علاوہ واٹر سپلائی بہ بہ شر۔ اے سجہیں ترقیاتی عمل ء توکا من مردمانا ایکول پارٹنر کتا گوں۔ آہانی مشورہ من گپتگ۔ ما اے گپ ء تصور کنیں کہ آ ترقی عمل آ ہچبر دیر پا نہ بی، جب تک تو آ ترقیاتی عمل ء توکا مردمانا پارٹنرشپ نہ دیئے، مردمانی پارٹیسپیشن ء انشور نہ کنے۔ و الحمدللہ ما کہ زی اتکگاں شمئے کرا، مرچی 2 سال ء توکا ہمے سیاہیں ڈن ء سرا شما اسکول ہوں گندے، شما اسپتال ہوں گندے، شما دیما اسپورٹس کمپلیکس ہوں جوڑ بی شما گندے تی۔ آئی ء چہ علاوہ ادا ٹیکنیکل ووکیشنل سینٹر بھی شما گندے تی۔ و انشاءاللہ تعالی اے مزید دیما رو، اے سلسلہ دیما روتیں۔ و ترقی آ صرف انفراسٹرکچر ڈیولپمنٹ ء نام نہ انت۔ ترقی صرف پبلک سروس ڈیلیوری ء نام نہ انت۔ ترقی جو استیں، اے سجہیں کمپوننٹ ء یکجا کنے، آہرا انسانی زندگی ء سرا اگاں فرق اتک، انسانی ڈیولپمنٹ ء سرا جو استیں آئی اثر دور دا، گڑا آرا گوشن ترقی۔ آئی اکانومی بھی شر، آئی جو استیں لائف اسٹینڈرڈ بھی شر، آئی جو استیں ایجوکیشن بھی شر، آئی ہیلتھ فیسلٹی بھی شر، درساں کہ یکجا کنے، گڑا آ انسان ء زندگی ء سرا یک فرقے کاریت، گڑا آرا تو استیں ترقی ء نام ء دات کنے۔ او ایشی حوالہ ء بلیدہ ء مئے پوریں کنیکٹیویٹی دیگا ہاں۔ بلیدہ کہ تو روے دیم پہ عبدوئی بارڈر ء، دیم پہ سرکزے ء، ادا ما تقریباً 8 ارب ء یک روڈے منظور کتا، آ تا سرکزے ء سر بیت انت۔ انچو کہ واجہ حاجی ابراہیم صاحب ء گوشت، آ سڑک منظور بوتا و ٹینڈر بوتا و کار ہوں جاری انت۔ و امید ہمیش انت کہ زی ما زامران ء کہ روگ ء کسے ناماگی، زامران مئے درستیں جاگہ انت و مئے جاگہ انت۔ آ اودا مردمانی جان ء پٹ پات کہ ما اے سفر ء چون دراجیں ء طے بکنیں، پدا چون واپس بیائیں۔ انشاءاللہ تعالی آئی سڑک ہم زوت پر بیت انت۔